ایران پیر عبد القادر جیلانی پیدا تھو، محبوب سبحانی، قطب ربانی، شہباز لامکانی، سیدن جو سید عبد القادر جیلانی، اے جے کے بھی جیلانی سادات تھو جیلانی، یہ جیلانی سب جا سب ٹوٹل جا ٹوٹل امام حسن جی اولادن، بخاری ائی بیا سید وری امام حسین جی اولاد، بخاری سادات یہ حضرت امام حسین جی اولاد، لکیاری سادات امام حسین جی اولاد، شیرازی سادات امام حسین جی اولاد، راشدی سادات امام حسین جی اولاد، امام حسین جو سلسلو گھڑو ہلیو، امام حسن جو بھی آئے، امام حسین جو بھی آئے، بیا آل بیت بھی گڑھن، انسا گڑھ حضرت امام حسین عالی مقام رضی اللہ تعالیٰ عنہ جی پیاری گھرواری حضرت بی بی شہر بانو بھی موجود، حضرت فاطمہ الصغرا ننڈی فاطمہ ہکری وڈی فاطمہ جے کا نبی پاک جی نیانی آ جے کا حسین جی اما ہے پر وری بی آ فاطمہ انہ جو نالو آ فاطمہ تو صغرا وہ آ فاطمہ تو صغرا وہ آب موجود آ جے کا حضرت حسین عالی مقام جی سگی نیانی آ بی نیانی آ حضرت امام حسین عالی مقام جی جان جو نالو آ حضرت بی بی سکینا چاہس نالو سکینا اساں چوندا ہوں سکینہ چھا چوندا ہوں اساں سکینہ لفظ غلط آ چوندو سجو راجوا مولوی بھی چوندا ہن پڑھیا بھی چوندا ہن لکھیل پڑھیل بھی سکینہ چوندا ہن پر سکینہ لفظ نہ ہے عربی جو لفظ نالو آہے حضرت بی بی سکینہ رضی اللہ تعالیٰ عنہ وہ آپ موجود آ حضرت امام حسن رضی اللہ امام حسین علی مقام جی بھین حضرت بی بی زینب سب جو رضی اللہ تعالیٰ عنہ وہ آپ موجود آ وہ آوری کہیں جی بھین آ امام حسین علی مقام جی امام حسین کے ایکڑی دھیا جا جو نالو فاطمہ ہے بی بھیڑا جے کا بی بی زینب کا ننڈھیا ان جو بھی نالو فاطمہ ہے ایکڑے ہی گھر میں مٹرے بٹرے نالا ہوندا اسا جے سندھ میں رواجا اڑے مجھے پٹر جو نالو رکھیو تھی وہ مرد کچھ نہ کچھ پر مائیوں بڑی ڈھنگ جیندیو ہن اواں جی گال کون تھو کیا ما پاجے گوٹھے تو گال کیا متا کاوڑ جی پاو سلام سلام بلند آواز معذرت پیو کیا بابا کھٹیوں کھٹیوں ذاتیوں ویٹھا ہو چون تو مولوی صاحب تو جے تو مائیوں وڑھن دیو اسا جے مائیں جی کیڑی خبر بابا تہاں جی گال نہ او ما پاجے گوٹھ جی میرواہ تال کی تو گال کیا سمجھو تھا نا سائیں تے یو اسا جے سندھ جو رواج ا تے نالو تو مجو چھو رکھیو ا پر عرب میں ہو رسمی کو نہ ہوندو ہو امام غزالی مشہور عالم ان جو نالو محمد پی جو نالو محمد دادے جو نالو محمد سبحان اللہ محمد ابن محمد ابن محمد پٹر جو نالو محمد دادے جو نالو محمد پوٹرے جو نالو محمد پی جو نالو محمد ادب ہوندو ہو ان جے کرے تے بھلو نالو رکھوں اڑے پٹر جاؤ تھی ہاں نالو چھا رکھیو تھی نالو رکھو تماں سے کیڑو تو جو نالو چاہے چے ببر زہر زہر او مجا سونا نالا بھلا رکھو نبی کریم جی ذات فرمائن تھا اذا کان یوم القیامہ فنادا منادن الا لیکم من کان اسمہ محمد فلیدخل الجنہ بغیر حساب قیامت جو ڈھارو تھیندو حشر جے میدان میں اعلان تھیندو اللہ جے ذات بابرکات وٹا او ملائک اعلان کر تا جا جو بنا لو محمد آسو بنا حساب جنت میں ہلیو ونے سبحان اللہ ہاں صحیح اللہ لیکم اٹھو بیہو من کان اسمہ محمد جا جو محمد نالو آسو بنا حساب جے جنت میں ونے یا مجھے رسول اللہ جے نالے جی تعظیم اساں وری چھا چندا سے نالو گرو مٹایاں تھا نالو چھا تس چے نالو تس غلام رسول غلام صدیق محمد علی گرو نالو ابا ہلکو رکھو سچے نالو تھا رکھو سے خیر جو گلن خان اللہ شل ہدایت کرے نالا بھلا رکھو نبی سائیں جی حدیث آ اللہ سائیں کے نالا پسند ہے عبد الرحمن عبد الرزاق عبد الرحیم عبد الغفور اللہ جی ذات کے یہ نالا پسند ہے نبی سے فرمائن تھا اللہ کے یہ پسند ہے مکھے وری مجھے نسبت وارا پسند ہے سبحان اللہ
ہاں سائیں محبوب جی غلامی شر خدا نصیب فرمائے حضرت نبی کریم علیہ السلام جو خاندان جا نالا تو کہ عرض پہ کم حضرت امام زین العابدین سا ننڈڑو بھا گڈا جا جو نالو عمر سبحان اللہ چا نالو اگے جمعے کھا اگے جمعے تے بدھائیو ماں تا انی نالے وارو حضرت امام حسن جو بھاو بھی آ امام حسن حسین جو بھاو بھی آ مانا بھاو تے بنالو عمر آ تا وری پٹر تے نالو بھی عمر آ بھاو تے نالو ابو بکر آ تا پٹر تے نالو بھی ابو بکر آ بھاو تے نالو عثمان آ تا پٹر تے بھی نالو عثمان آ چھو تا مجھے محبوب جے اہل بیت کے خبر آئی تے محمد جا ٹری یار وفادار آ انن جا نالا رکھ دا سے تے بیڑا ہی پار تھی ویندا اسا کے کھپے تا بزرگن درویشن اللہ وارن جا نالا رکھوں۔